یعنی دئیگ چہ لوٹگ ءَ شرتر۔ حکیم اے تمام خبر اشکتاں و اے خبر یات کنے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ یعنی تہا یک صحابی ءِ ذکر و بیان نیست کہ مردم گوشی اب بخیلی بوت۔ عرب ءِ تہا اے چیز نہ بوتہ۔ شما بلوچ کہ ہم پہ وتا ٹہل کنت، آ ہمے صفت ایں، دست پچی و نان شلنچی و دردواری و کارآمدی، انچو کہ تئی تہا صفتاں، عرب ءِ تہا ہم ہمے پیم صفت۔ بلوچ ءَ را عربی صفت و خون و نسبت مان، عرب ءَ را ہم بلوچی صفت و خون و نسبت مان۔ اے نزاناں رازے گپے چی شما چی نتیجہ گرے؟ بلے اے دریا یکیں لمبے، اے لمب و آ لمبے درمیان فاصلے مان۔ آیانی اے طرف آیگ، اشانی آ طرف روگ، ہر روچ کاری بوت۔ چہ عرباں بازیں کہدہ و میر و کماشاں اے کرا اہتہ و ڈڈیں وتی میر و معتبری پیش داشتہ و چہ بلوچاں ہم انچیں بوتہ کہ آ کرا شتگ انت و ہمے پہ میر و معتبر بوتگ۔ واجکاری اش پیش داشتہ بوتہ۔ خیر، حکیم ابن حزام چہ ہما نامانے کہ صحابہ یعنی تہا یک گیشتگ و یک تپناک نام شان۔ عرض کرد، یا رسول اللہ، والذی بعثك بالحق لا أرزأ أحدا بعدك شيئا حتى أفارق الدنيا۔